دونك بسم الله على بركة الله ونحاولوا في هاد لا فيديو هادي نديرو لا كوريكسيون ديال امتحان البكالوريا 2013 سيسيون د راتراباج. غنحاول ندير بالفرونسي صافي، في هاد الوقيته مازال ما كانش فرونسي، غنحاول نشد ديال العربيه وندير له تراديكسيون صافي. متفقين؟ دونك هنايا هادشي خاص بالنسبه ديال سيونس مطايب بي ليكزيرسيس 1 ديال لي ستركتور الجبريك و لي زيسباس فيكتوريال و لي ماتريس، كلشي مجموع هنايا. عطاونا واحد لانترفال جي 1 2 اوفير، قالوا لنا quel que soit x y appartient à g étoile, on pose x étoile y égale 2x moins y facteur y 2x moins 1 facteur y moins 1 plus x moins 2 facteur y moins 2 sur x moins 1 facteur y moins 1 plus x moins 2 facteur y moins 2. La première question, قالوا لنا montrer que étoile est une loi de composition interne dans I. C'est une loi, هذه كنقصد بها loi de composition interne dans I. Donc هنا في هذا الريزومي ديال لي ستركتور الجبريك كنت خليته لكم باش كنمونطريو باللي راها c'est une loi de composition interne. شنو خصنا نديرو؟ خصنا ناخدو جوج لي زيليمون في او، اوكي، ونمونطريو باللي لا كومبوزيسيون ديالو مع هاد لا لوا حتى هو في او. دونك هنايا لونسومبل ديالنا او هو جي. دونك شنو غندير؟ soit x y appartient à g carré. Donc شنو خصني ندير؟ je dois montrer ولا نكتبها هنايا donc je dois montrer que x étoile y appartient à g. شنو المعنى د هادي؟ c'est-à-dire شنو هي x étoile y شنو هو لونسومبل جي؟ خصها تكون محصور compris entre 1 et 2. هادشي اللي خصني نمونطري حيتاش لونسومبل جي هو هذا، هو لانترفال 1 2 اوفير. مزيان. دونك شنو غنمشي مثلا ناخد؟ غنمشي ندير لا ديفيرونس ديالو صافي. ولكن قبل هادشي هذا puisque x appartient à g et y appartient à g غنشوف بعدا هادو كي دايرين. On a x compris entre 1 et 2 et y de même compris entre 1 et 2. Donc شنو هما لي كونتيتي اللي عندي هنا؟ كاينه x moins 1 و y moins 1 x moins 2 y moins 2. مزيان. دونك الا غتكون عندي هنا x moins 1 كي غتكون؟ غندير هنا موان، دونك غتبقى لي هنا 0 هنا 1 اي y moins 1 حتى هي نفس الحاجة 0 et 1. Donc de même et x moins 2 كيفاش غتكون دابا x moins 2 inférieur à 0 et supérieur strictement moins 1 et y moins 2 inférieur strictement à 0. J'ajoute ici moins 2, donc 2 moins 2 c'est 0, 1 moins 2 c'est moins 1. D'où donc on dit x moins 1 qui est positif supérieur strictement à 0, y moins 1 supérieur strictement à 0. D'où x moins 1 facteur y moins 1 غتكون supérieur strictement à 0. اوكي، غتكون supérieur strictement à 0. مزيان. وعندنا هنايا كي دايره x moins 2 نيجاتيف y moins 2 نيجاتيف، دونك x moins 2 في y moins 2 غتكون بوزيتيف. اي x moins 2 هذه كونتيتي نيجاتيف وهذه كونتيتي نيجاتيف، دونك البرودوي ديالهم غيكون بوزيتيف.
مزيان. دونك هادو نعقلو عليهم. وممكن كاع نقولو الوغ إذا كانوا هادو نيجاتيف الوغ إكس موان زان فاكتور إيكغيك موان زان أوكي بلوس إكس موان دو فاكتور إيكغيك موان دو سوبيريور ستريكتومون زيرو. على وديت هاد لو دينوميناتور اللي عندي هنا نشوف صافي حيت غنحتاجهم من بعد. دونك ها هي هادي بوزيتيف هادي بوزيتيف ولا الصون ديالهم بوزيتيف. دونك باش نخدم دابا هادي غنمشي مثلا ندير إكس étoile y moins 1 égale. Donc, je vais vous dire, c'est moins 1. X étoile y, il y a 2 facteurs x moins 1, facteur y moins 1 plus x moins 2, facteur y moins 2, ok, sur x moins 1, facteur y moins 1, plus x moins 2 facteur y moins 2 égal. دونك شنو غنحاول ندير هنا غنحاول نوحد المقام صافي غنحاول نوحد المقام. دونك غيكون المقام موحد هي x moins 1 facteur y moins 1 plus x moins 2 facteur y moins 2. دونك هذه غتبقى هي 2 facteur x moins 1 facteur y moins 1 plus x moins 2 facteur y moins 2 sur x moins 1 facteur y moins 1 plus x moins 2 facteur y moins 2. هنايا دونك غنوحدو المقام هاد واحد ممكن نكتبوها هي x moins 1 facteur y moins 1 plus x moins 2 facteur y moins 2 على x moins 1 facteur y moins 1 plus x moins 2 facteur y moins 2 égal. Donc شنو عندي هنايا 2x moins 1 facteur y moins 1 moins x moins 1 facteur y moins 1. دونك شحال غتبقى ليا هنا x moins 1 facteur y moins 1 اوكي. هنا عاود عندي هنا x moins 2 facteur y moins 2 moins plus c'est moins. دونك غتجيني x moins 2 facteur y moins 2 moins نفس لا كونتيتي دونك غتكون هي 0 sur x moins 1 facteur y moins 1 plus x moins 2 facteur y moins 2. كي داير هاد لا كونتيتي x moins 1 facteur y moins 1 هي بوزيتيف وهنا دائما لو دينوميناتور بوزيتيف اور x moins 1 facteur y moins 1 est supérieur strictement à 0 et عاود عندي x moins 1 facteur y moins 1 plus x moins 2 facteur y moins 2 supérieur strictement à 0. Donc هذا الشيء هذا غيكون عندي supérieur strictement à 0 اللي هي x étoile y moins 1 supérieur strictement à 0, c'est-à-dire x étoile y est supérieur strictement à 1. Donc أنا صوبت الأولى صافي حيتاش خصني نبين بأن supérieur strictement à 1 و inférieur strictement à 2. دونك صوبت الثانية. شنو غندير؟ الثانية مثلا غنمشي ندير 2 علاش كنحاول نبدا بالكبير باش نيفيتي داك الموان ولا المهم ماشي مشكل بدا باش ما بغيت موان x étoile y égal هي 2 موان غندير فيها نفس الطريقة. دونك هادي غتكون هي 2 facteur x moins 1 facteur y moins 1 plus x moins 2 facteur y moins 2 sur x moins 1 facteur y moins 1 plus x moins 2 facteur y moins 2 égal. هنا عاوتاني غنوحد المقام
صافي غنوحد هنا المقام. دونك هنا غتجيني بحال غنضرب 2 في هاد الشيء هذا كامل. دونك غتجيك 2 x moins 1 facteur y moins 1 plus 2 facteur x moins 2 facteur y moins 2 sur x moins 1 y moins 1 plus x moins 2 facteur y moins 2 moins 2 facteur x moins 1 facteur y moins 1 plus x moins 2 facteur y moins 2 sur x moins 1 facteur y moins 1 plus x moins 2 facteur y moins 2. دونك هنا راني وحدت المقام صافي. هنا راني وحدت المقام. دونك هادي راه بحايله 2 sur 1. دونك هاد 1 هادي ضربتو في هاد المقام هذا. دونك مادام ضربت المقام في هاد لا كونتيتي كامله دونك خصني نضرب حتى لو نيميراتور في هاد لا كونتيتي. دونك غتجيني جوج في اكس موان 1 ايكغيك موان 1 بلس 2 في هاد لا كونتيتي. مزيان ايكال. دونك شنو عندي هنا 2 اكس موان 1 ايكغيك موان 1 موان 2 اكس موان 1 ايكغيك موان 1 غتعطينا زيرو. هادي راه نفس لا كونتيتي اكس موان 1 فاكتور ايكغيك موان 1 اكس موان 1 فاكتور ايكغيك موان 1. دونك لا ديفيرونس ديالهم دونك تساوي زيرو. هنا غتجيني 2 اكس موان 2 ايكغيك موان 2 موان حيتاش موان في بلس سي موان موان اكس موان 2 ايكغيك موان 2. دونك شحال غيبقى لي هنا غتبقى اكس موان 2 فاكتور ايكغيك موان 2 سور x moins 1 facteur y moins 1 plus x moins 2 facteur y moins 2. Or, had la quantité qui dira x moins 2 facteur y moins 2 positif, strictement positif, x moins 2 facteur y moins 2 supérieur strictement à 0 et le dénominateur راه سبقينا قلنا حتى هو supérieur strictement à 0. دونك هادي كاملة supérieur strictement 0. هادي شنو هي 2 moins x étoile y supérieur strictement 0. C'est-à-dire que 2 supérieur strictement à x étoile y. D'où x étoile y compris entre supérieur à 1 et inférieur strictement à 2. Autrement dit, quel que soit x, y appartient à g carré, on a x étoile y appartient à g. Ça fait donc étoile est une loi de composition interne. هنا ماشي dans G. اسمحوا لي dans G. تمام dans G. C'est une loi de composition interne dans G. Ça fait هذه la première question. غنوقف الفيديو نترجم الثانية. Donc la deuxième question هنا قالوا لنا on rappelle que R étoile هنا ماشي la loi. يعني l'ensemble des réels strictement positifs munis de la loi de produit est un groupe commutatif. On considère l'application F les radins R étoile plus dans G tel que pour tout x f de x que c'est x plus 2 sur x plus 1. On a montré que F est un isomorphisme de R étoile dans G. Donc باش يكون isomorphisme شنو خاصو يكون homomorphisme bijectif. صافي خصو يكون homomorphisme bijectif. وشنو هو homomorphisme؟ homomorphisme كنقول f غادي من e étoile vers f. homomorphisme الا كانت عندي f de x étoile f x étoile y هو f de x تا f de y على حسب لا لوا اللي كاينه هنا. دونك شنو خاصني؟ اولا نمونطري بلي f est un homomorphisme. شنو غندير؟ soit x, y
f de xy, plutôt xy appartient à R étoile plus, ok. Donc, شنو خصني نمونطري؟ خصني نمونطري بلي f de x شنو هي لا لوا ديال جي؟ هي étoile. دونك غتكون étoile f de y خصها تكون كتساوي f de x fois y. صافي؟ هذه هي اللي خاصني نمونطريها. دونك on a f de x étoile f de y égale شنو هي f de x؟ غتكون هي x plus 2 sur x plus 1 étoile y plus 2 sur y plus 1 égale. دونك غنرجع دابا لهادي هنايا الكرة اللي كنا مونطرينها. x étoile y هي هادي. دونك شكون كيلعب هنا لو رول ديال x؟ هي هاد لا كونتيتي كامله، واللي كيلعب الدور د y هي لا كونتيتي كامله. دونك غتكون ايكال دونك هي 2 هانتوما عندي x étoile y كندير 2 فاكتور x موان 1. دونك هادي 2 فاكتور اش شكون كيلعب الدور د x؟ هي هادي كامله. دونك غتجيني x بلس 2 sur x بلس 1 موان 1 فاكتور. عاوتاني كندير y موان 1. هاد y اللي كاينه شكون كيلعب الدور د y؟ هي هادي كامله. دونك y بلس 2 sur y plus 1 moins 1 plus عاود x moins 2. Donc il y a x plus 2 sur x plus 1 moins 2 facteur y plus 2 sur y plus 1 moins 2. هادشي هذا كامل على x moins 1 اللي هي x plus 2 sur x plus 1 moins 1 facteur y plus 2 sur y plus 1 moins 1 plus عاوتاني x plus 2 sur x plus 1 moins 2 facteur y plus 2 sur y plus 1 moins 2 égal. دونك رانا نوحدو المقام في هذا الشيء هذا كامل. دونك هي 2 هنا غنحاولو نوحدو المقام. دونك غتجينا 2 فاكتور هذه هي x بلس 1 هذه غتبقى x بلس 2 هذه غتولي هاد موان 1 غتولي هي موان x بلس 1. هنا راه التوحيد ديال المقام. فاكتور نفس الحاجة هنايا غتكون y بلس 1 هنا y بلس 2 موان y بلس 1. أنا راني وحدت المقام بلس x بلس 2 موان 2 فاكتور x بلس 1 على x بلس 1 هنا y بلس 1 اوكي. هنا غتجينا y بلس 2 موان 2 فاكتور y بلس 1 sur عاود على نفس الحاجة غتعطينا x بلس 1 هنا x بلس 2 موان x بلس 1 فاكتور y بلس 1 هنا y بلس 2 موان y بلس 1 بلس x بلس 1 هنا غتكون x بلس 2 موان 2 فاكتور x بلس 2
facteur هنا عفوا هنا x plus 1 صافي facteur ديال y plus 1 هنا y plus 2 moins 2 facteur y plus 1 صافي دونك هنايا دابا غنحسب هاد الشيء هذا كامل دونك غتجيني هنا بعدا هاد دو فوا غتجيك اكس موان اكس سي زيرو دو موان زان حيت غنحيدنا الاقواس غتجيني موان اكس موان زان اوكي دونك غتجيني دو موان زان سي ان دونك غتبقى لي هنا هي ان سور اكس بلس ان فوا y plus 2 moins y plus 1 حتى هي غتعطيني 1 sur y plus 1 plus هنايا غتجيني x moins 2x دونك غتبقى moins x هنا غتجيني 2 moins 2 في 1 هي دونك moins 2 2 moins 2 سي 0 دونك غتجيك هنا x plus 1 فوا نفس الحاجة moins y sur y plus 1 اللي هي عاوتاني هنا نفس الحاجة x moins x c'est 0 2 moins 1 c'est 1 1 sur x plus 1 fois 1 sur y plus 1 plus moins x sur x plus 1 fois moins y sur y plus 1 égale دونك هنا شنو هو المقام الموحد دونك غتجيني جوج في واحد في واحد دونك هي جوج صافي هنا موان اكس في موان ايكغيك هي اكس ايكغيك دونك بلس اكس ايكغيك هنا راه المقام الموحد غتجينا اكس بلس 1 فاكتور ايكغيك بلس 1 اكس بلس 1 فاكتور ايكغيك بلس 1 فيهم بجوج عاود هنا واحد في واحد دونك هي واحد 1 موان اكس في موان ايكغيك دونك سي اكس بلس plus x, y, là, sur x plus 1, facteur y plus 1. Donc, on simplifie, on a 2 plus x, y sur 1 plus x, y. Ou شنو هي هذه 2 plus x, y هي f ديالاش هنا بحال واخدين هنا اكس واخدينها هي اكس ايكغيك هاد دو ها هي الان ها هي وهنا غتبقى لي اف دو اكس ايكغيك بحال هنا الضرب برودوي فوا دونك quel que soit x y appartient à R étoile plus f de x fois y égale f de x étoile f de y d'où phi est un homomorphisme de R étoile هنا من produit dans ou bien vers G la loi étoile مازال دابا مونطرينا هومومورفيزم حنا بغينا ايزومورفيزم دونك مازال خاصنا نمونطريو بلي راه بيجيكتيف صافي وشنو هي بيجيكتيف يا اما انجيكتيف و سورجيكتيف اولا كنمونطريو quel que soit واحد ليليمون في لونسومبل داريفي يعني quel que soit y appartient G خصنا نمونطريو qu'il existe un seul x appartient à R étoile plus tel que f de x égale y صافي
يا اما كنمونطريو هادي ولا كنمونطريو بان اف ديالنا راه انجيكتيف و سورجيكتيف صافي. غنمشيو نخدمو بهادي. شنو غندير سوا دونك شنو غندير غناخد سوا ان اليمون في لونسومبل داريفي صافي سوا y appartient à G tel que f de x égale à y. F de x égale à y. Donc, on a f de x égale à y équivaut que, je n'ai f de x, si x plus 2 sur x plus 1 égale à y. Donc, هنا غتكون هي x plus 2 خصني نولي نكتب y بدلالة x صافي ou bien x بدلالة y. donc x plus 2 غتجينا هذه غترجع لنا غتولي هنا هي xy صافي xy moins plus y plutôt صافي. donc هي x moins xy x moins xy غتكون égal y moins 2 ça fait. donc je vais factoriser par x غتبقى لي هنا 1 moins y égale y moins 2. or y appartient à g donc y كاين ما بين 1 و 2 d'où y qui d'ailleurs y moins 2 qui d'ailleurs inférieur strictement لا y moins 1 y moins 1 غيكون محصور ما بين 0 و 1 يعني بعبارة أخرى y moins 1 كي داير ou bien y moins 1 راه ديفيرون 0 دونك x ممكن دابا ممكن ديفيزي على 1 moins y صافي ممكن ديفيزي على 1 moins y دونك x égale y moins 2 على 1 moins y اللي هي النيت كتساوي donc je vais multiplier par moins في le numérateur ou le dénominateur donc غتولي عندي هنا donc 1 moins y نكتبها هذه 2 moins y صافي 2 moins y هنا على y moins 1 دابا حنا لقينا ليكزيستونس ديال y لقينا ودي ليكزيستونس ديال ان سول اكس حيت شوف شنو خصنا نمونطريو ان سول اكس ودابا خصنا نشوفوا واش هذا ابارتيان لاغ ايطوال بلس مزيان قلنا ها هي y moins 1 راه بعدا هي هذه راه كاينه اور بويسكو y compris entre 1 et 2 alors 2 moins y qui d'ailleurs 2 moins y est supérieur strictement à 0 supérieur strictement à 0 donc 2 moins y sur y moins 1 qui d'ailleurs ça y est strictement positif donc 2 moins y sur y moins 1 غتكون strictement positif ou bien شنو هي هذه هي x supérieur strictement à 0 donc احنا لقينا il existe un seul ou qui d'ailleurs supérieur strictement à 0 d'où quel que soit y appartient à g il existe un seul x entre parenthèses هذا x هذا هو 2 moins y sur y moins 1 2 moins y sur y moins 1 appartient à r étoile plus ها هو راه supérieur strictement à 0 tel que
tel que f de x égale à y, c'est-à-dire alors f est bijective. Est bijective. Conclusion. Conclusion. عندنا f est un homomorphisme plus f est bijective. Donc f est un isomorphisme, de R étoile plus dans G. Ça fait. Donc, من بعد غنوقف غنمشي نترجم la question الأخرى. Donc, هنا la question B, on déduire que G étoile est un groupe commutatif et déterminer son élément neutre. Donc, غنرجعوا لهنايا. هاد الخلاصة بون الخلاصة اللي درت هاد الريزومي اللي كنت داير خليته لكم فيديو دائما. Si G قلنا شوف F est un homomorphisme de groupe avec G étoile est un groupe. Donc si G le groupe G est un groupe commutatif, alors F de G حتى هو est un groupe commutatif. Si F de G هانتوما F de G c'est F est bijective, alors F de G égale à F. Ça fait. Donc كنقول في هذه الحالة هذه F de T est un groupe. Donc شنو عندنا حنايا؟ puisque راك قلنا بأن puisque d'abord شنو عندنا؟ R puisque F est un homomorphisme de R étoile plus produit dans ولا شنو كنا مونطرينا بعدا dans G étoile ou bien vers G. alors عندنا هادي ياك. وثاني حاجة شنو قالوا لنا هنا في الديبار في الأول؟ قالوا لنا هنا فين كتبدا لا كيسيون. فوالا قالوا لنا هي R étoile est un groupe commutatif. alors et R étoile plus est un groupe commutatif. alors غنطبقوا دابا هادي. عندنا G étoile est un groupe commutatif, alors F de G muni de la loi T. donc هاد la loi هادي حتى هو est un groupe commutatif. donc شكون لعب لو رول ديال G هنا؟ هو هذا R étoile. alors F de R étoile plus ولكن muni de la loi étoile هادي est un groupe commutatif. مزيان. ولكن حنا بغينا الجي groupe commutatif. or لاحظ هنا قلنا سي اف bijective, alors l'image ديال l'ensemble de départ هو l'ensemble d'arrivée. or f est bijective. donc غتكون f de R étoile plus égale à G, d'où à remplacer هذه بG. G étoile est un groupe commutatif. قالوا لنا نديتيرمينيو
son élément neutre. Donc عاوتاني بالنسبه لليليمون نوتر شنو كندير هنايا بلاتي نشوف فيها فوالا قلنا سي او اي ليليمون نوتر دو او ايطوال الوغ اف دو او هو ليليمون نوتر ديال اف دو او دونك شنو هو ليليمون نوتر هنا بويسكو ديال برودوي بويسكو 1 اي ليليمون نوتر de R étoile bien de la loi produit, alors F de 1 est l'élément neutre de G muni de la loi étoile. غنحسبوا F de 1 غنحسبوا هنا F de 1 donc F de 1 اش غتجينا هي 1 plus 2 حيتاش F de X هي X plus 2 sur X plus 1 donc F de 1 غتجينا 1 plus 2 sur 1 plus 1 اللي هي 3 sur 2 هذا هو l'élément neutre ديالنا اوكي دونك غندوزو دابا هنا في لا دوزيام بارتي بارتي 1 بارتي 2 راه انديبوندون Donc la deuxième partie, on rappelle l'ensemble des matrices carrées 3, 3 à coefficient réel. Muni de la loi plus le produit est un nano unitaire. Sans zéro, l'élément neutre principal plus, il y a la matrice nulle. Ou l'élément neutre principal produit, il y a la matrice 1, 0, 0, 0, 1, 0, 0, 0, 1. On rappelle, le triplé est un espace vectoriel réel ou là un R espace vectoriel. On pose la matrice A. On a vérifié que A à la puissance 3 égale 0. Donc la matrice nulle. Et déduire que A est diviseur de 0 dans l'anneau. Ok. Donc, أول حاجة شنو غنديرو؟ غنمشيو نحسبو A à la puissance 3. Ok. باش نحسبوها على بويسونس 3 خصنا نحسبوها بعدا ا او كاري ا على بويسونس 3 شنو هي سي ا فوا ا فوا ا دونك هي 0 0 0 3 2 0 1 0 0 فوا صافي fois 0, 0, 0, 3, 0, 0, 2, 1, 0. Ça fait. Donc, on نحسبو بعدا A au carré. عاد نحسبو A à la puissance 3. Ça fait. نحسبو A au carré. باش ما نكثروش علينا وصافي. دونك هادي في هادي غتعطيك 0. هادي في هادي غتكون 0. هادي في هادي. دونك هادي 0 في 2 0. 3 في 1 سي 3. صافي. هاد لا ليني هنا المهم غتكون 0. هنا غتكون 0 وهنا غتكون 0 من بعد 0 0 0 ها هي A au carré donc A à la puissance 3 شنو هي A fois A au carré égal A شنو هي 0 0 0 3 0 0 2 1 0 0 0 3 0 0 0 0 0 0 دونك وغنحسبو هادشي هذا هادي في هادي دونك 0 0 0 هنا 0 0 0 هنا 0 0 0 دونك ا أس 3 شنو لقيناها 0 0 شنو هي هو ها حنا فيريفينا هادي من بعد غندوزو باش نمونطريو راه est un diviseur de 0 دونك بعدا شنو هو ان ديفيزور دو 0 هو في هذا الريزومي هذا دونك قلنا ديفيزور دو 0 دون ان نانو ا ها هو لو تريبلي ديالنا ها هما لي دو لوا étoile T est un nano et E son élément neutre دونك هاد ليليمون نوتر ديال هاد لا لوا هادي صافي شنو هو ليليمون نوتر حنا عندنا في هاد الحاله بالنسبه لا لوا بلس هو هاد الزيرو هذا اذا شكون كيلعب لو رول ديال او عندنا حنا في هاد الحاله هو زيرو اوكي هو اللي كيلعب élément neutre et A
qui appartient à l'anneau ديالنا ولكن بشرط خصو يكون différent de 0. On dit que A est un diviseur de 0 dans هاد l'anneau si il existe واحد la matrice B حتى هي différent de 0 tel que A ولكن مع la deuxième loi يعني في البرودوي égal B T égal la matrice nulle. هادي اللي خصنا نمونطريو غنشوفو واش كاينه شي ماتريس. حنا شنو بينا دونك خصني جو دوا مونطري هادي غير باش نحاولو هنا مثلا جو دوا مونطري qu'il existe donc je dois montrer غير باش تعرفو نحاول نطابق مع هاد المعطيات مع هادي اللي عندنا je dois montrer qu'il existe il existe واحد لا ماتريس دابا خدامين بلي ماتريس واحد لا ماتريس B appartient لاين à l'ensemble des matrices شنو حيتاش لانو ديالنا شنو هو لانو باش خدامين حنا في هذيك فوالا لانو ديالنا ها هو M3 à l'ensemble des matrices carré ولكن محيدين منه زيرو حيتاش لونسومبل او ديال ليليمون نوتر حنا عندنا في هذه الحاله بالنسبه لا لوا بلس سي زيرو دونك محيدين منه لا ماتريس نول tel que la matrice A fois B égale B fois A égale 0. صافي هذه اللي خصني نمونطري. Dans ce cas, il a montré ça. Dans ce cas, on dit que A est un diviseur de 0. Ça fait, on dit que A est un diviseur de 0. Donc voilà, on dit que A est un diviseur de 0 dans l'anneau ديالنا. صافي دونك هذه هي اللي خصنا نمونطريها هادشي اللي خصني نمونطري دونك شنو غندير اون شنو بينا في لا كيسيون اللي داز شنو بينا اون مونطري اون ا à la puissance 3 égale à 0 donc شنو هي à la puissance 3 هي a fois a au carré اللي هي النيت a au carré fois a وهادشي كامل كيساوي زيرو صافي دونك ما كتلاحظوش بان هادي هي هادي دو il existe واحد لا ماتريس بي شنو هي هاد لا ماتريس بي ديالنا شنو هي a au carré صافي ها هي il existe B égale A au carré appartient ها هي واش A au carré واش A au carré or puisque بعدا نزيدها هنا puisque هادشي لاش ها هي A au carré حسبناها واش A au carré égale la matrice nulle لا A au carré راه différent de la matrice nulle puisque A au carré différent de la matrice nulle. Donc, il existe واحد B اللي هي la matrice A au carré appartient à l'ensemble des matrices carrées حيدين منه l'élément nul tel que B fois A égale A fois B égale à 0 d'où ça va d'où A est un diviseur de 0 dans l'anneau l'ensemble des matrices la loi plus le produit
صافي. دونك هنا كنكونو جاوبنا على لا كيسيون ديالنا وندوزو لا كيسيون الاخرى. دونك هنا لا كيسيون بي قالوا لنا فيريفي كو ا او كاري موان ا بلس اي فاكتور ا بلس اي ايكال ا اي، ومن بعد غادا نديدويغ باللي ا بلس اي ادمي ان انفيرس دون هاد لونسومبل كو لون ديتيرمينو. صافي. دونك شنو غندير بعدا؟ قلنا اي هي لا ماتريس ايدونتيتي. اوكي. دونك a moins a au carré moins a plus a, facteur a plus i, égale a fois a à la puissance 3, a au carré fois i هو l'élément neutre. Donc, à ce qu'on a au carré, moins a fois a, il y a moins a au carré, moins fois plus, c'est moins, a fois i, donc à certaines a, plus, ou bien plus a, حيتاش if a هي a, plus i. Donc, a à la puissance 3, شحال لقينا هي l'élément هي 0. a au carré moins a au carré c'est 0, moins a plus a c'est 0, donc غتبقى لنا هنا plus i. Plus i égale a i. Ça fait. Donc, احنا vérifiنا a au carré moins a plus i facteur a plus i égale ai. Donc خصنا نديرو déduction ديال هاد a plus i admet un inverse. Ça fait un inverse. Donc شنو هو فوقاش كنقولوا inverse؟ فوقاش كنقولوا inverse يعني matrice inversible، يعني خصنا نديدويو qu'il existe on dit que a admet un inverse. Ça fait un inverse. S'il existe B, في l'ensemble des matrices ديالنا, il existe un seul P, tel que A fois B égale B fois A égale à I. Ça fait égale à I. Donc, puisque A et I, deux éléments de M3R, l'ensemble des matrices carrées à coefficient réel, alors A au carré moins A plus I, ça appartient à l'ensemble des matrices carrées à coefficient réel. Ça fait. Ça appartient à l'NR. Ça fait. حيتاش راه قالوا لنا هنا في الاول ا ايطال نانو يونيتير. اوكي مزيان. دونك هنا فيريفيت هادي غنمشي نحسب مثلا قلنا ا بلس اي فاكتور ا كاري موان ا بلس اي. غنمشي نحسب حتى هادي غتجيني ا في ا او كاري دونك هي ا على بويسونس 3 موان ا كاري moins a carré plus a. صافي عاود غندير هنا غتجيني i في a carré دونك غتجيني plus a carré plus a carré moins a plus i. Donc a à la puissance 3 هي 0 moins a carré plus a carré donc 0 هنا غتبقى لنا غير plus i. Donc a plus i facteur a carré moins a plus i égale à i. D'où, شنو كنكونو مونطرينا؟ d'où a plus i facteur a carré moins a plus i égale. ها حنا مونطرينا هادي كتساوي i ونفسها غير هو لا قلبناهم دونك a carré moins a plus i facteur a plus i égale à i. Donc, a plus i, la matrice est inversible, dans
M3R, son inverse est son inverse est وهاد l'inverse ديالها هو قلنا راه كاين appartient في M3. Son inverse est A carré moins A plus I. صافي. ونحسبوه مثلا نسميه son inverse B. نسميه B. دونك B غيكون هو A carré. A carré راه حنا سبق لينا حسبناها هنايا. ها هي 0 0 0 0 0 0 3 0 0 moins A. La matrice A ها هي. Donc 0 0 0 3 0 0 2 1 0. و la matrice identité هنا كاين plus 1 0 0 0 1 0 0 1 égale 0 moins 0 0 plus 1. donc غتكون عندنا هنا 1. ok. 0 moins 3 c'est moins 3 plus 0 donc c'est moins 3. هنا 3 moins 2 هي 1 وهنا 0. هنا 0 0 moins 0 0 moins 0 c'est 0 وهنا غتبقى 1. كاينه 0 moins 1 c'est moins 1. 0 0 donc ها هي هنا 0 0 كاين دونك فين 0 moins 0 c'est 0 plus 0 c'est 0. هنا 0 هنا راه كاين هنا 0 0 moins 0 c'est 0 plus 0 c'est plus 1 plutôt هي 1. ok. donc هذا l'inverse. إلا بغينا نقولو l'inverse de B, de l'inverse de A plus I et B. ها هو هاد B هذا اللي لقينا. ندوزو لا كيسيون الأخرى. donc la dernière question قالوا لنا quel que soit AB appartient R carré, on pose la matrice M à B هي A point I. شوف هاد البوان كنقصدو به هو البرودوي مع لي ماتريس. صافي A I plus BA. On pose l'ensemble E, c'est l'ensemble des matrices carrées AB, les matrices telles que A ou B sont des réels. Montrer que le triplet E, mais loi plus point, est un espace vectoriel réel. Un espace vectoriel réel. R espace vectoriel est déterminé sa base. Donc, باش يكون espace vectoriel, شنو خصني نمونطري؟ هادو خصني نكتبهم قدامي. Je dois montrer je dois montrer d'abord que E muni de la loi plus est un groupe commutatif. اصلا انا ايا في هذا الريزومي هذا دونك غنحاول ادابطي هذا الشيء هذا مع لي نوتاسيون اللي عندي. E muni de la loi plus est un groupe commutatif. خصني نمونطري عاوتاني quel que soit دابا هنا les éléments ديال E quel que soit X, Y شنو هما les éléments E donc sont des matrices ولا شي حاجة. donc quel que soit A B appartient à E carré sont des matrices et quel que soit alpha bêta appartient à R carré, خصني نمونطري هاد لي غولاسيون هادو كاملين. alpha point A plus B هنا البرودوي ولكن مع لي ماتريس كيساوي alpha A plus alpha B alpha point B. خصني نمونطري عاوتاني ها الاولى خصني نمونطري عاوتاني هنا الفا بلس بيتا فوا
la matrice A, donc il y a alpha point A plus bêta point B. مزيان خصني نمونطري عاود alpha fois bêta point B ou bien point la matrice A égale c'est alpha point bêta point A. Ou la dernière, 1 point A égale A. Ok. هذا البرودوي دون ار، حيت لاحظ الفا وبيتا فين كاينين في ار، دونك هذا راه البرودوي دون ار. وهنا هادو فين كاينين سون دي ماتريس، دونك كنديرو بوان. خصنا نمونطريو هادو كاملين مزيان. دونك غنبدا بهادي صافي، غنبدا ب او. دونك خصني نمونطريه راه جروب كوميتاتيف. باش غنمونطريه راه جروب كوميتاتيف، دونك باش غنمونطري غنحاول نمونطري بان راه هاد او موني د لا لوا بلوس ايت ان سو جروب ديالها. شفر هادو فوالا. دونك هادي خصني نمونطريه ايت ان سو جروب ديال ام 3 ار بلوس صافي، حيتاش هذا راه ايطان اسباس فيكتوريال قالوها لنا في الاول. بغيت نعرف غير فين كتبت ايطان نانو اونيتير. هادي لا دوزيام بارتي، سمحولي. دونك كيما قلت نبين سو جروب ديال هذا. ولاحظ هذا راه قلنا عليه في الاول ايطان اغ اسباس فيكتوريال. الا كان اغ اسباس فيكتوريال دونك شنو غيكون ام 3 اغ بلس ايطان جروب كوميتاتيف. دونك خصني غير نبينو راه سو جروب. اوكي خصني نبينو راه سو جروب. وباش كنبين سو جروب، باش كنبينو سو جروب، غير عاوتاني في هذا الريزومي ديال السو جروب. ها نتوما فوقاش كندوي على اسباس فيكتوريال. الا كان واحد تريبلي اسباس فيكتوريال ها هو او ايطوال هنا بوان، دونك كنقول ايطان اسباس فيكتوريال. الا كان او ايطوال ايطان جروب كوميتاتيف. دونك عندي انا دابا ام 3 ار بلس ايطان جروب كوميتاتيف. وإلا قدرت نبين باللي او، إلا قدرت نبين باللي غير او ايطان سو جروب ديال ام 3 ار بلس، راه غيكون دونك جروب كوميتاتيف صافي. دونك غنحاول نبين. وباش كنبين سو جروب دونك غنرجع هنايا باش كنبين سو جروب. فوالا كنحاول نشوف يكون ديفيرون د لونسومبل فيد. اصلا يكون بعدا انكلو ديفيرون د لونسومبل فيد. وناخد جوج ديال لي زيليمون من او صافي، جوج ديال لي زيليمون من او. ونشوف مع لا لوا ديالي باش خدام انا بلس. غنشوف اكس بلس ايكغيك بريم. و ايكغيك بريم شنو هو؟ هو لانفيرس ديال ايكغيك فين؟ في ام 3. دونك هادشي هذا غنريزومي. انا غندير الريزومي ديال هادشي هذا. نحاول نمونطري هذا ايتان جروب كوميتاتيف. شنو عندنا؟ اول حاجه قلنا غنفيريفي وحده بوحده. قلنا او est inclus de M3 R. هادي راه باغ ديفينيسيون. شوف لونسومبل او هو لي ماتريس ام ا بي، وهادو سون دي ماتريس 3 3 باغ ديفينيسيون. اوكي ها الاولى اي او ديفيرون د لونسومبل فيد. باينه هنا مثلا الا خديتي هنا ا ايكالا 0 بي ايكالا 0، هادي لا ماتريس نول راه كاينه هنا. كار لا ماتريس 0 كاينه في او صافي. دابا غنمشي ناخد سوا غناخد جوج لي زيليمون في اب في في ليليمون في لونسومبل او، سوا ا et B appartient à E carré. Ok, appartient à E carré. Donc A غتكتب هي M
دونك شوف غنحاولوا نيفيتي لا ماتريس ا باش ما تخلطليش مع هادي. اوكي باش ما تخلطش معها غنقول سوا لا ماتريس باغ اكزومبل سي اي بي. سي اي بي دونك سي هي AB avec AB appartient à R carré. و la matrice B غتكون هي CD avec le couple CD appartient à R carré. Donc شنو هو le symétrie de B dans M3R de la loi plus dans le groupe est moins B. Donc غنمشي غنحسب C plus moins B égale هي C moins B. شنو هي لا ماتريس C؟ هي M de AB moins M de CD. M نتاع AB M نتاع AB شنو هي؟ غنجي نعوض هنايا. دونك غتجينا M نتاع AB هي A point I plus B point A. A point I plus B point A moins. Donc je غندير C point I plus C point D égale هي A point I plus B point A moins C point I plus هنا C point A plutôt C moins C point A. ok مزيان. دونك غنجمع ديال الايات بوحدهم غتجيني هنا A moins C point I plus هنا كاينه دي. فين كاينه؟ هذه هي اللي دي حيت هانتوما هنا دي موان بلس سي هنا عاوتاني بي موان دي بوان ا. بويسكو A, B, C, D appartient à R, alors غيكون A moins C appartient à R et B moins D appartient à R. donc كيفاش مكتوبين هادو؟ حيتاش هادو دو زيليمون من R. دونك هاد لي زيليمون هاد سي بلس بلس موان بي كيفاش مكتوبه؟ راه حتى هي ابارتيان او صافي حيتاش لونسومبل او. دونك سي بلس موان بي ايغال شنو هي هادي؟ هي ام. شكون دابا اللي كيلعب هنا لو رول ديال ا؟ سي ا موان سي A moins C, B moins D avec A moins C appartient à R et B moins D appartient à R. Ok. Conclusion. Ouladou C plus moins B appartient à E. Donc, quel que soit CB appartient à E carré, le C plus moins B appartient à E, c'est-à-dire, donc, E est un sous-groupe, de M3 R, mais de la loi plus. Or, puisque M3R راه قالوا لنا هنا M3R ها هو est un espace vectoriel réel.
est un R espace vectoriel, alors 3R est un groupe commutatif. هذا est un groupe commutatif. d'où هذا لوا كي دايره راه كوميتاتيف دو عندي هذا حتى هو est un groupe commutatif دو هذا est un groupe commutatif. صافي دونك هنا فيريفيت هادي ها الاولى مازال دابا خصني نفيريفي هادو اللي عندي هنايا صافي خصني نفيريفي هاد القواعد كاملين وهادو راه ساهلين صافي هاد لي ريزولطا اور هاد او est une partie صافي est une partie de M3R نهاد l'espace vectoriel plus point ok est une partie نهاد l'espace vectoriel et E est stable, la stabilité celle-là est stable pour la loi produit ça fait la stabilité سهلة ممكن نفيريفيو غير هادي نقدروا نقولوا car quel que soit M AB appartient à l'ensemble E quel que soit A هذه هي la stabilité quel que soit A appartient à R ou bien alpha دير هنا الفا باش ما يتخلطوناش مع هادي راه عندنا الفا بوان ام ا بي ايكال شنو كتساوي ليا هنايا كتساوي دونك الفا ا اي بلس بي ا اللي هي الفا ا بلس الفا ا اي هنا بوان الفا ا اي بلس الفا بي ا اللي هي ام دو alpha A alpha B صافي ها هي la stabilité دونك ها حنا فيريفينا هادو صافي or E est une partie de E est stable pour la loi d'où les autres résultats هادو صافي حيتاش هادي بارتي من هاد ليسباس فيكتوريال دونك راه كيفيريفيو لنا هادو conclusion E uni de la loi plus point est un R espace vectoriel شنو اللي مازال خاص لينا نبينو بان عنده une base اوكي عنده une base donc pour لاحظ دابا هنا l'élément E donc l'ensemble E ها هو chaque élément باش تكون une base خصها تكون famille génératrice وخصها تكون libre صافي chaque élément de E s'écrit sous la forme AI plus B.A هاي هما هاد لي زيليمون اللي كيتكتبوا على هاد لا فورم هادي avec AB راه appartient R carré donc هاد لا famille IA est une famille génératrice
famille génératrice. بقى لينا خصنا نبينوها راها ليبر. نبينو راها ليبر. دونك سوا alpha bêta appartient à R carré, on a alpha point I plus bêta A égale à 0 implique شنو هي alpha la matrice I شنو هي 1 0 0 0 1 0 0 0 1 ça fait plus bêta la matrice A ديالنا ها هي. دونك عندها كلها هنا الزيرويات، هنا 3 2 هنا 0 0 هنا 1 هنا 0 ايغال 0 ماشي هاد الزيرو هذا. امبليك غنحاول نجرب باش يبقى لي هنا ليسباس. دونك اش غتجيني هنا الفا في واحد هي الفا بلس 0. دونك هنا غتبقى تجينا هنا 3 بيتا 3 بيتا 2 بيتا. غنبقى نحسب هادشي. دونك هنا غتكون 0 الفا في 0 0 هنا بيتا في 0 دونك غتبقى 0. هنا الفا في واحد هي الفا وهنا 0 دونك غتعطينا هنا الفا. الفا في 0 0 هنا كاين واحد دونك بيتا فوا 1 سي بيتا. وهنا غتكون 0 0 الفا في واحد دونك هي الفا ايكال هاد الزيرو. شنو هو هاد الزيرو هذا؟ هي 0 0 0 0 0 0 0 0 0. هادي امبليك جوج لي ماتريس متساويين يعني لي كويفيسيون ديالهم متساويين. هادي امبليك بلي الفا ايكال ا 0 و بيتا ايكال ا 0. ها حنا انطلقنا من 2 غيال ولقينا بلي كيساوي 0. دونك هادي كتعني بلي اي ا اي ليبر دو اي ا est une base de E. اوكي هنا كنكونو سالينا بون شونس.